a servant. Often used as a derogatory term, but what does it mean when we are the servants of the Ahlul Bayt, peace be upon them? Join me as I explore in search of the servants of Imam al-Hussein alayhi salam through the towns and cities of Europe, searching for an answer to my question as to why we serve the Ahlul Bayt. So, you know, there's a lot of responsibility on their shoulders here. So inshallah, we'll go now and they are expecting us. We'll go and speak to them, see as to why they serve Imam Hussein and serve the Ahlul Bayt, why they commemorate and revive the rituals of the Ahlul Bayt. So let's go inshallah, go inside and see what they have prepared for us. So we're here now. I think they're expecting us. We're going to go, inshallah. Assalamu alaikum. Alaykum assalam. عندنا هذا هو مركز الإمام الحسين الثقافي، هي قاعة الرجال مثل ما تشوفوها هنا. القاعة نقيم بها المجالس الحسينية بشقيها، طبعا الأحزان والأفراح هنا، تعليم الأولاد. عندنا هنا الإدارة، غرفة الإدارة موجودة هنا، تفضلوا. So this is the main hall of the center where all the main events happen, the men's hall also. The room we're going to see now is the main office where a lot of the work is done, where I believe, you know, the control of the center is and all sorts. وعندنا بعض النشاطات نقيمها بالغرفة الثانية، غرفة السينما، غرفة تعليم الأولاد. بالوقت الحالي كان عندنا شوية صيانة، إذا تشوفون الغرفة ما مرتبة يعني، بس بسبب هذا الموضوع يعني. So this room here is the extracurricular room, we could say, with all the activities for the youth. There's games tables, there's a projector where they project cinematic movies just to keep the youth inside the center. Hey, تفضل. عندنا بالجانب الثاني عندنا قاعة النساء، أو عندنا المطبخ، عندنا المرافق الصحية والحمامات موجودة. بالنسبة للرجال هنا يكون عندنا الحمام، بالنسبة هنا يكون عندنا مكان توزيع الطعام مشترك. So this room is a neutral room between the brothers and the sisters' halls, where you know they give out food that comes here and then they split it accordingly to the amount of guests that are in. And of course there is a separate entrance for the sisters which we're going to see now. أنا مطبخ صغير بالنسبة خاص بالنساء وبعدين قاعة النساء. تفضل. So this here is a kitchen, like in every other center we've seen, a kitchen specific for the sisters, where they have their own programs as well. Everything's equipped for them. This is the main hall for the city as well. طبعا هنا لكم مدخل خاص ومكان أحذية خاصة للأمم. So as mentioned before, this is the entrance for the sisters, their own separate entrance. When there is a big event such as Muharram, they have their own shoe area and their own coat hanging area. وهاي قاعة النساء مثل ما تشوفون هنا. عندنا تلفزيونات وعارضات هنا اللي تنقل مباشر دائما محاضرات بالنسبة للنساء هنا والأطفال. أكثر المجالس الحسينية اللي تقام بعاشوراء تكون نساء تجمعهم هنا. وبعض الأحيان إذا يكون اجتماعنا كبير فنقدر نترك المكان كله بالكامل للنساء أو المكان بالكامل للرجال يعني. So this, as you can see, there are TVs there and down there where they stream live from the men's hall, the lecturer or the aza or the latum, sound and video
just to make sure that they have full coverage of what is going on. And the brother was saying that if there is a huge gathering of sisters, they give the whole center for the sisters, and vice versa. If there's a huge gathering of the men, they give the whole center to the men. بسم الله الرحمن الرحيم، والصلاة والسلام على محمد وآل بيته الطيبين الطاهرين، خادم الحسين سيد وسام أبو يوسف، مدينة من السويد، مدينة هلمستاد، مقاطعة هالاند. هنا ويا الأخوة وخدمة الإمام الحسين أسسنا هذا المركز الثقافي، مركز الإمام الحسين الثقافي مدينة هالمستاد. الحقيقة بلشنا من البدايات الأولى من قبل حوالي 12 سنة، كنا نجتمع ويا بعض الأخوة بعض شققنا السكنية، بعض الأحيان نأجر قاعة صغيرة، نلتم عدد قليل، واجهنا هواي صعوبات، لكن الحمد لله وشكر رب العالمين وفضل محمد وآل محمد الأمور قامت تتوسع أكثر وأكثر. الآن بنينا وهيئنا المركز الثقافي، مركز الإمام الحسين الثقافي، سنة بنهايات سنة 2012 انفتح أول مركز إن هنا، وكان مركز صغير، لكن الحمد لله والشكر كل سنة عندنا توسعة، وكل سنة برنامجنا وعددنا وأمورنا كلها تهيئ وتكبر من بعد شهر محرم الحرم. برنامجنا هنا بالمركز الثقافي يتضمن النشاطات الدينية والنشاطات الاجتماعية، النشاطات اللي تتعلق بمناسبات أهل البيت سلام الله عليهم بما بشقيها الأفراح والأحزان، وتعليم لغة القرآن الكريم لأجيالنا الجاية لأولادنا وأحفاد الأخوة هنا. نحاول نقدم أفضل خدمة بالمبادئ والأمور اللي نقدر لها. إحنا مبادئنا ثابتة، هي مبادئ الإمام الحسين. إحنا هنا بالقطب الشمالي بأقصى نقطة بالأرض، بس مع ذلك حاملين مبادئ الحسين ويانا. نلتقي هنا الرجال وعوائلهم، تكون اكو قاعة خاصة عندنا للنساء مثل ما شفتوا، عندنا قاعة خاصة للرجال. هنا مو مهم شنو الطائفة، شنو العرق العفو اللي احنا جايين من عنده، نلتقي العرب ونلتقي ويا الافغان، نلتقي ويا الفرس هنا ايضا، الاخوان الايرانيين، الاخوان الافغانيين، اللبنانيين والعراقيين، نلتقي كل احنا محبة اهل البيت سلام الله عليهم. برامجنا مستمرة أسبوعيا، عندنا برامج كل ليلة الجمعة، وعندنا برامج للأطفال. المناسبات أهل البيت سلام الله عليهم نحاول جهد الإمكان نحييها على مدى السنة بالأحزان والأفراح. هذا هو مبادئنا، مبادئ الحسين سلام الله عليك يا أبا عبد الله. احنا هنا نحاول نبذل الغالي والنفيس على ما نقيم هاي المبادئ. واجهنا هواي صعوبات، من ضمنها الصعوبات المادية، من ضمنها الصعوبات اللي تتعلق بالأوراق والكومون والسويد الآن تأسست هذا المكان، الآن تأسس هذا المكان، لكن الحمد لله وشكر ما وقف عندنا في شيء ومستمرين، وإن شاء الله احنا نستمر والأجيال اللي تجي ورانا هم يعني مستمرة على نفس المبدأ والمنهاج، منهاج هيهات من الذلة. هذا هو المكان مثل ما شفتوا على تواضعك، سنويا عندنا بعد شهر محرم نتوسع أبدا، سنويا من يوم اللي ابتدينا بهذا المشروع لحد هذا اليوم. ونسأل الله أنه هالموضوع يستمر مثل ما هي، كل أنه شجرة فرعها ثابت وأصلها ثابت وفرعها في السماء. هذا نتمنى يكون مو بس أنه والأجيال القادمة أيضا. هواي مصاعب واجهنا هنا مثل ما قلت لكم، وأهم الصعوبات هي كانت الصعوبات أنه بتهيئ المكان، الأوراق القانونية، بعدين أنه هنا كل همنا إحنا أنه نجذب الشباب، نحاول نسوي فد نشاطات تذب الشباب، لأنه أولادنا وأخوتنا نحب دائما يجذبون هالمراكز الإسلامية اللي مثل ما قلت لكم بالبداية، بداية تصويرنا أنه هذا هو مركز الإمام الحسين الثقافي، يعني همينا حسينية وتعلم مبادئ الحسين، وهمينا عندنا نشاطات ثقافية أخرى نقيمها بهذا المركز.
على جهودنا المتواضعة نتمنى ونسأل الله أنه يكون هذا الشيء البسيط زين ميزان سيدتنا ومولاتنا الزهراء سلام الله عليها. هذا والصلاة والسلام على محمد وآل بيته الطيبين. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، وصلى الله على رسوله الأمين وعلى آل بيته الطيبين الطاهرين الميامين، لا سيما بقية الله في الأرضين مولانا صاحب العصر والزمان عجل الله تعالى فرجه الشريف. السلام عليكم ورحمة الله وبركاته. بادئ ذي بدء المتحدث معكم حميد البدري أبو مرتضى من سكنة مدينة هالمستاد السويد. هذه المدينة هي تابعة إلى مقاطعة تسمى هالاند. في الحقيقة أنا أسكن في السويد منذ حوالي 20 عاما. في أول سنة أو في السنة الثانية كنت أحس أنه عندما يأتي محرم أو تأتي مناسبات أهل البيت كنت أحس أنه أكو فد نقص عندنا. كان العدد قليل للعراقيين والموالين لأهل البيت في هذه المدينة، وحاولت بعد أكثر من سنتين حاولنا أنا وبعض الأخوة المؤمنين في هذه المدينة أن نؤسس شيء باسم أهل البيت، فكانت معرقلات كثيرة تمنعنا من أن نوجد مكان أو نستأجر مكان ونجمع الناس فيه في مناسبات، ولكن على الحد الأقل والحد الممكن كنا ناخذ قاعة نجمع بها الناس في مناسبة محرم أيام محرم الحرام، يعني الإمكانية كانت جدا ضعيفة، ولكن بفضل الأخوة المؤمنين كنا نقيم يوم أو نقيم يومين في هذا المكان اللي احنا نستأجره من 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 بعض الشركات السويدية اللي موجودة. والحمد لله استمرينا سنة بعد سنة نقيم مجلس أبا عبد الله ونقيم مناسبة شهادة أمير المؤمنين عليه السلام ووفاة النبي، وكذلك مناسبات المواليد بالقدر المستطاع، رغم أنه كان عددنا قليل، يعني الناس الموالين لأهل البيت عليهم السلام كان العدد جدا قليل. وبفضل الله سبحانه وتعالى وتوفيقه استطعنا أن نستمر إلى أن أسسنا مركز الحسين الثقافي، وبجهود وبفضل الله سبحانه وتعالى وبجهود المؤمنين قدرنا أن نوجد هذا المكان، نستأجر مكان صغير وبعدها مكان أكبر. وهذا المكان الذي أتواجد فيه هو يتكون من قاعتين، قاعة للنساء وقاعة للرجال. وطبعا العمل لا يخلو من معرقلات ولا يخلو من مشاكل. جل اهتمامنا
أن نحيي هذا المكان، جل اهتمامنا أن نستقطب الناس، جل اهتمامنا أن نوضح لعامة الناس ما هي القضية الحسينية ومن هم أهل البيت ولماذا تمسكنا نحن بأهل البيت، لماذا نحن متمسكين بهذا الخط. نعتقد واعتقاد جازم بأنهم هم سفن النجاة، وعلى هذا الأساس، على بما أنه هم سفن النجاة، فنحن نعمل ونسير على هذا الاعتقاد، على حب أهل البيت عليهم السلام، وشرح وتوضيح للناس من خلال التثقيف والمحاضرات على أنه أهل البيت هم سفينة النجاة، وهم الحبل الممدود بين السماء والأرض، وهم المنجون، وهم شفعاءنا يوم الدين بالأدلة العقلية وبالأدلة النقلية. ودائما نكون في عمل دؤوب على استقطاب الناس في هذا المكان، وتوضيح أو شرح أو تثقيف الناس على حب أهل البيت عليهم السلام. شيئا فشيء الناس بدأت تجينا في هذا المكان، ونقيم أيام محرم الحرام بالذات فضلا عن باقي المناسبات. لدينا مناسبات أفراح، مواليد، وكذلك كانت لدينا برامج ثقافية وبرامج ترفيهية للأطفال. وبصراحة يعني ينصب اهتمامنا على الأطفال، ولكن نحن نعتقد أن الأطفال هم البذرة التي ستستمر هنا في هذه البلاد، بلاد الغربة، التي لا تعتقد بقضية التدين وقضية الإمام الحسين وقضية أهل البيت، ولا يعيرون اهتمام لهذه الأمور لأنه لا يتناسب مع طريقتهم، مع عيشهم، مع سلوكهم، مع ثقافتهم. ولكن الناس اللي متواجدين هنا منذ عشرات السنين، وخاصة الناس المؤمنين، الناس السائرين على خط أهل البيت عليهم السلام، هم يبذلون الغالي والنفيس في سبيل استمرار هذا السلوك وهذه الطريقة. Rahim, my name is Mohammed Hussein. I'm 30 years old and a student of English literature. I recently have arrived to the city of Halmstad, this humble city in its population. I started to search for the cultural centers in the city, and I wouldn't expect to find any. Because it's a small city. So my brothers and relatives introduced me to Al Hussein Cultural Center, which is quite a big center that I didn't expect it to be to embrace such numbers of activities and events. I was amazed by the numbers of nationalities and cultures and brothers from all around the world to attend its events and activities. So I decided to be another humble servant to Aba Abdullah,
and Ahl al-Bayt alayhim as-salam, and assign my skills, whatever I got, to serve Ahl al-Bayt alayhim as-salam and their school. So, and I hope that blessings from Sayyida Fatima al-Zahra are not to be neglected by us. So we, our contribution and participation in these events will be carried on by the generations to come. I really pray for that. Wa sallallahu ala Muhammad wa alihi tayyibin at-tahirin.